الله تعالي پنهنجي پاڪ ڪلام مجيد ۾ جيڪا ابتدا ۾ سورت علماء ڪرام توهان کي سيکاريندا آهن، توهان کي پڙهائيندا آهن، قرآن پاڪ ۾ الله تعالي ڇا فرمايو آهي؟ الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالڪ يوم الدين اياڪ نعبد و اياڪ نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ڇا چوندو آهان ان ۾ ٿورڙو غور ڪر. فرض نمازون ادا ڪندو هان، 17 دفعا اها سورت تون انهن فرض نمازن ۾ ادا ڪندو. اها وڃي ڪري ڳڻجان وري ڪري نماز ۾ ان جي توجه فرمائجان، ڇاجي ڪري الله تبارڪ و تعالي ڪا ٻي سورت مقرر ڪو نه فرمائي، قل هو الله کي مقرر ڪو نه ڪيو، قل اعوذ برب الفلق کي مقرر ڪو نه ڪيو، قل اعوذ برب الناس کي مقرر ڪو نه فرمايو، سورت الم تر کي رب مقرر ڪو نه فرمايو، سورت الم نشرح کي الله. مقرر ڪو نه فرمايو، منهنجي مٺڙي الله تعالي جيڪڏهن سورت الحمد کي مقرر فرمايو، او سنت جماعت وارا اها ڳالهه ياد رکجان ڪا عام ڳالهه ناهي، پڪ ان منجهه ڪا اونهي ڳالهه اسرار جي منهنجي مٺڙي رب رکي ڇڏي آهي. 17 دفعا ڏينهن ۾ تون پڙهندو ها، هر هر چوندو هان الحمدلله الحمدلله الحمدلله. آخر ان ۾ راز ڪهڙو آ؟ مفسرين ڪرام ڇا ٿا بيان فرمائي؟ اهي عالم سڳورا جيڪي مصطفيٰ ڪريم جي دين جا محافظ اهي فرمائن ٿا سورت فاتحه ان جي ڪري مقرر ڪئي وئي آ جيئن تنهنجي زبان مٺڙي رب ذوالجلال جي تعريف ۽ حمد ۽ صفت ۽ ثنا تي هري پوي.